فاد فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات أهيئكم بتهية على الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. دوبا أرمى تدورين تنيوان جتو توهيدا غرتي شمبرون هدهد جامو بيخي خانا نوتي بيخو ربون وان الدونة مغا ديسيسات بنانسي شمبرون هدهد جامو خن خنبي الله سليمان ولين هاسوا غدي هدهدي أرانتنا يرو سليت توهيدا بيخي ربي أسد ربي قدد ربي أسد تقرتي مخلوقا سجود أدو في جاء في مخاف سجود حرام تي بيخي هدود شبرون هدود يانكو أرانتنا قرتي أكثر الناس رغدا نما توهيدا را دوا تونكن الدون مناسسا توهيدا يتشم مالي شمبرون هدود كن مال قول إني داوا أكم قول توهيدا يتشم أولا إفراد الله بالعبادة ربي توكي تشمسو إبادة رتي توحيد يجون ربي توكيتش يا مجو التوحيد هو إفراد الله بالعبادة ربي توكيتشوم سو إبادة رتي توحيد يجون خالق توكيتش لا إله إلا الله ولكن أكثر الناس الرجودان نما بيخربون قرا كمل يقرتين نما ناس يساعدوا إرجع ربي صلوات ربي السلام عليه نبي الله نوح الرائع اللي إيران قرا سولاتي صلوات ربي السلام عليه كان الناس أمة واحدة أمة نومة تقطرة إسلام أمة تك إسلام أمة رت ربي توكي تجبرو تران زمان النبي الله نوحي قرتي خا نمني فوتو في هاولتي قبرو إغالي هاولتي نمدو يجو تناف شريعة الإسلام وانا هاولتي هاولتي جان تقرتي رقا في سمينتو في رقا راب قرام تطنى الأوركت حرام قوة الشريعة قاله دوبا قافا قرتي لا تزرون ودا ولا سواع ويغوص ويؤوق ونسرع جرشنن كنا جرخن رجال صالحون ورققاري نمخنا نمني لكما فارسون لكما فارسون لكما فارسون درجاء إبادار لك لكم أنا منكم نمربيت جوتي شيخ دواين وغدا شيخ كنا نغدا ودوا جوزي نمنكم شيخ سن قافا يندو يقبرو تخوتن إبليس بري جاف لا تذرون عليتكم هندي سنا ربوتا خيسا ودا ولا سواء ويغوث ويغوق ويغوق ونسرع دلني شنن كن رجال صالحون جبد الله بن عباس ويتقرتي بخاري خيزت وديس كتاب بخاري خيزت رحمه الله عبد الله بن عباس رضي الله عنه
duba umman ko wayta tuwan melala nama kana izabar rajalatani nama kana gabarut zikri zaadi dami afurisa dubachu tuni musiba bukuba gudda erga man rabbi salawatu rabbi salam alai awwala durarte tawhidatti ummata yame ama kurasa dibutu la ilaha illallah ya limil koitani aranta na nabi tawhidam arra gudda nama tawhidam beho ummata na nigarte afan kana dubba dukofo dontain gutun garte wani muslima jaan toyda be khudabun arantana hudud tawdud di tashimbro garte hudud itiruf naik mayira dawa inni ko detirufna hudud injechu tohinni arantana garte rasuli salawatu rabbi sallallahu alaihi ta tokichu ma rabbi tiyamu amakudasadi gutu garte لا إله إلا الله يقول لا إله إلا الله تفلح جيم قولوا لا إله إلا الله تفلح لا إله إلا الله جانب الكويتني جيم رسول الله صلوات ربي السلام عليه يا إخواني نمي الكويتني تي لا إله إلا الله نجاتي فردا ورسنجة التلقى أرانت نباديات يدنا خيصة يوديمتي badiya yo abo salata man sala neoten saidabiyo nuru salate fiteja isa nuru salateja unzuru billahi alaykum lala yo male fin sala neyeten sheikh husain nuru salate fite yo jan ema khana tuhida barsisa mata tuhida mbeine umma tarabbiyo jiwan biraya matu umma tarabbiyo jigarte umma takagari salihota yamatu ega yamatu akkam gote me atigarte arantana shimbirron hudhud jamhun ega shimbirichi garte hudhud jamhun shimbiru ajaibati tohinni dubi ajaibati tohinni wannumman sami videchinu wamtef tohidaf liajli ibadatillah wama khalaqtul jinna wal insa illa liyabudun jirabbi ani jinni fi insi waninin umef akka nagabbaranif akka nagofa yammatanif akana cina makhluqa ya matani fi umniya akana ya rabbi subhanahu wa ta'ala isa cina ziyara garte sheikh abulu yette ga istu fi miti sani fi miti duba shimbirron hudud kana shimbir chana wan janin baita mahandis suleiman janin mahandisa suleimani janin ori tafsira wa tagarte raduba tan hadis sayyatani ina garre imori tafsira garin dividen mahandisa garte suleimani jan hudud ku shimbirichi kun hudud shimbirron hudud kun mahandisa suleimani akkamitti mahandisa suleimani nabiyyu suleiman alayhi nabiyyu salatu wassalam akkamitti teyennani bikkay ni garte kar barare irra marse bishan yo qottini jira sigiru jirami mahandisa mahandisa suleiman nabiyullah suleiman dura garte afan jinnini beha qilleessa yaabbatee deema afan mixini beha afan shimbirroni beha fatafaqqada suleiman nabiyullah suleimani lallaalee waraanasaa shimbirroon raayis waraana qaba laala nabiyullah suleiman jechu نبي الله سليمان عليه على نبينا صلى الله عليه وسلم شمر الشخنة دوبة قرتي فتفقد الطيرة فتفقد نيل الله الطيرة شمبره فقال وانجي مالي لا أرى الهدهدى مالي رانت الهدود ناركوسة أي سقطه
ايسخوتي حدودين كن ايجا يا اخواني حدود كن ما ايسخوتي نبي الله سليمان فتفقد سليمان لا فتفقد الطير نيل اللالي فقال وانجي مالي لا ارى الهدهد مالي رند الهدود نركو هدود لا دا وني خد يمن كوت يمن كوت هدود يمن دك يمن وانا جاي بارك يمن دك تي يمن تي وان الدار كي وانا جاي با سبحان الله ويتخنا دوبا فقال مالي لا أرى الهدهد أم كان من الغائبين مون ما ندف نيرة ما لراني هدود نركو أي سجرة ورانا خي سنجرو خرم كت لا أم كان من الغائبين موارانتا نغرتي أبسنتي تي موارانتا ندف نني هدودكم أي زغت شمبرو هدود كن شيخا متي هدود كن المناماتي متي انسي متي بنيس شمبرو عجب شوف لان يا اخي في الله بالله عليك هدود نمامتي هدود شيخا متي هدود نمبرتي متي المناماتي متي هدود شمبرو عجائباتي فتفقد الطير الى اللالي مالي لا ارى الهدهد مالي ارى هدود نركو ام كان من الغائبين مو ارن ما ونفني هاي اجايبا كبو اكمتي ابسنتي تي اكمتي اف اكمتي اف غرتي اسكيزا لو اذبنه اسان الزبوتا اسان كتاتوتا اجو جا نبي الله سليمان جا لو اذبنه ان يونا الهدود كنا إسان كتاتين عذابا شديدا لو أذبنه عذابا شديدا عذابا شديدا عذاب جبا إسان أدبوتا إسان أدبوتا عذابا قرتي جبا لا لا يا إخواني هذا المخلوق مخلوق عجائبا مخلوق أدى سبحان الله نبي الله سليمان دوبا لالالي لابي ايسوكوتي يونا انا رانتا انا ايسان الزبين ايسان كتاتين ارغفتا او لا اذبهن اما ايسوكو الرو اما ايسا كتاتو او لا ياتينا بسلطان مبين اما وان بكتنا دابا ميف رقا هجا دليل افبين ندفوكا وان اسر رافيف نبي الله سليمان عجائب حدود للالي دبي لو عذبنه عذابا شديدا عذاب جبان إسا عذبا إسا كتاتا أو لأذبهن أما إسان قراء أو ليأتين سيقال أو ليأتين بسلطان مبين أما الرجاء قرتى إفبين نبوفك أبو وانا سرافف تبيت الميلان قد كشولت دوبا هدو دوبا قرتى هنجرو فما كذا غير بعيد أدو تكو تكدون ترين بررانو في لا لا نبي الله سليمان انغرا كما اني انغرا جي حدود برارد فمكث غير بعيد نتوري واتكو غرتي واتكو ما توري في غادو برارد فقال وانجي احط بما لم تحط به يا سليمان دوبين جب دورا وان اتنارغينين اركي وان اتين بيغينين بيغي أنبيان غيبان بيتو تربي بيس ملي نبي الله سليمان إسالة فشام تاو يمنيت
yamani tiwan dalaga muhimu vidimu videma mala stensa mi dem dawa godi chuni dem dem tohida tumata ya mi chuni dem subhanallah hudud dag chakasme hudud wale nijo wale nigo dudage dagge fat faqala ahattu bima lam tuhit bihi ya sulaiman wana tirangayin rage wana tinarkini narke wana tinbehini behe Allahu Akbar. Lala. Duba. Wanje duba. Wajituka min sabain Yemani. Wajituka min sabain Yemani ra. Binabain yaqin. Khabara odu uga. Odu owitu breaking news. Sigale. Kasibar breaking news aja iba tanani siruf breaking news aja iba tini sirufe odu owituni sirufe higa ya Sulaiman je hududi janibar wajituka min sabain bilabain yaqin odu uga Mali odunduga sa ya sule ya hudud. Odunduga ta ati agarte saba yamanirra agarte mali. Mal agarte me. Mali wanne ati agarte. Mal da watte lufte. Lafashamirra bararte yaman deite mal agarte. Hududi madrasa agarte Sulaimani barate. Ajab. Ajab Allah. Hudhud madrasa Nabiullah Sulaimani barate. Karabbi to kichamale Sulaiman gabbarun orkate ibeho. Nabiullah Sulaiman ambiya rabbi gabbarun haramakate ibeho. Nala. Rabbi to kichamale namaf sujudun haramakate ibeho. Hudhud. Miwain nije ulan. Inni wajadtum ra'atan. Shufu. Billa alaykum la la mesa mute delezis toida iragudda nama wallale sayda biyo nurra salate jo toida namni ragudda wallale daga fi mukhaf sujud aksaru shabab daga geysi ragudda numambe daga geysi isi manguddo fi garte gurgudda namata furtami sodomi shantami torbatami jatami be la yarifuna shay وانت كم بيغن وجدت اني وجدت امراه اني وجدت امراه بل انت تكنرك تملكهم تيزان غن ان دورفته واوتيت من كل شيء ان دلتت وان جو ربين كنيفي انغو قبدي يمن يسيب بولچا عجيب يا اخواني دبي عجيبات Yaman isi bulcha, bulchitu Yamani, wa utiyat min kulli shayin rabbi wa anjufani khannef, wa laha arshun azim, sire guddo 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 gabdi. Lala ma istepiti mujra, ka ee barare akawan, na wadawa de minagar toti, biya filistemirra Yaman dake. Yaman gizie daku intala ark intala tana yaman bulcha ummata isi khawa rabbi asitu ambirati zyudu ark barara ufeti waitu masa reporti gode nabiullah suleimani reporti gode meati wana garte ya gandana kasimiti mukhafin sujudina dagafin sujudina مالملي لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله ربي في سجودا إذن مال جيدوبا وجدتها نين أركي وها إسي في وقومها أمتا إسي يسجدون للشمس أمتا دبينان غرمغنو سبحان الله الله أكبر هذا هو التوحيد هذا هو لا إله إلا الله سيقول ايه
كنافو وان جودوبا وجدتها نينرك وقومها أمتا إسي يسجدون خسجودا أنيف للشمس من دون الله. الله أكبر. يسجدون للشمس من دون الله أدو داف سجود الرب أزد أبو بليسو توهين خنا على نيافيمي توهيد كانت هدود فهم خنا هوبت خنا شمبريتش قرده هدود هوبت خنا والله نافياتي هو وجود الدمن نافياتي نوغلو دي توهيد خنا لا شبري جهنا فاتي نوما سالاليتي إذا ندوب قرتي بنيسي إرغودان بنيسي شفتي ربي إسان أمي كبيخن ربي إسان أمي كبيخن خاطر ربي خي ولالتي تراتك قرتي شيخ حسين يامت تراتك شيخ عبد القادر يامت تراتك قرتي بليسا يامت تراتك قرتي سيد أبيو يامت ترى تك جاء في أدو سجود ترى تك نبي الله نبي الله عيسى خكيتين ياتي بقو أنبياء ربي خربي واحد تقوله إسر ربي يتيك برد ترى تك ربي نماؤن جيو يد ربي قرتي هدهد بيخ ربي سبحانه وتعالى هدهدي فقلتي يسجدون للشمس من دون الله جي. يسجدون للشمس من دون الله أدو داف سجود الرب أزدت الله أكبر هذا هدود شمبري تشخنا لالت وزين لهم الشيطان هدود إجابر قنا ملي برداوان هدود برتا جايباتي وزين لهم الشيطان جيلا شيطان فاي في ربودان ما شيطانا نما فايا ورق أبري قبروس ورجي قبروس ورعدو قبروس خمخافي قرتي لقا قبروس إنو فايف شيطان الذين يعبدون الإبليس والإبليس قبروس أما إبادان تقفان الدنيا را إبادة شيطانات فنورا قدانا من قبو شيطان أما انتي اللمنات جان تطن اللالت خلاص أما تيجي مالك أوليدا دولار أوليدا جيني ساهر توت كجيوت يعبدون إبليس واللي استوت كبي بريزدان توت كرتي بيالا غرغدة خنا كبي كلين أما تيجي اللومنات جرا ديمنا رغدان وركنا جو فوتو خو كنا جا أكنا جا ملتو ساني تنجفت ولكن انت بيت ممكي يغرتي فوتو كنكا كن جانا غري ورغرتي ريسلينغي خنكا بي وروا ببري فتي قام خنا تشوفو نيجو وكلين ورغرتي ممبرا اللومنات سيغلي جرامي تنافو دوبا هدود تويدا إني كانت تتوغل نبي الله سليمان رد ميسي أكي إني كانت ديمي دعوة قلوغل إيقا وجدتها وقومها جي. وجدتها إسيلي نركي وقومها أمتا إسيلي يسجدون للشمس أدولا سجودا يسجدون لمن؟ للشمس أدو داف سجودن إيه من دون الله ربي أسد ميتوهن خناء لي لا إله إلا الله أكلت الرادو بدهونه ودود إيه تنارامي من لتوزاني تبال أكل فوتو خو نرام حرام جايبا أكل جاسنو سيغلي
سجدن يسجدون للشمس من دون الله أدود أف سجود الرب يزد وزين لهم الشيطان شيطان إساني فاي إساني بريجي شيطان إساني بريجي الله أكبر عبادة الشيطان وزين لهم الشيطان أعمالهم دلقا ساني إساني بريجي سي كرار رجرا مرمى فني سيفي طب كنم نغرته يو أتوان إني قبرو رادوبة تبلاسي بوسا خرا سري خرا خية سنجا سيغلي خرا خية وان سريتي خرا سريتي سنجا يا إخوان أجايب دبين إذن وزين لهم الشيطان بر هدود أجايبة وجدت امرأة ولها عرش تملكهم تعرشي قبدو تصري قدو قبدو إسي في أمتا سيتيف أدوف سجودا شيطان الدلقاء ساني بريتشي في جاء وزين لهم الشيطان أعمالهم دلقاء ساني فهم لا يهتدون إنك جينا نيجين أجايبا أبو مالف ربي في سجوننا الذي يخرج الخبا ربي بخلا قرتي دتشي باسو خروبا سمي بوسو قناف ما سجون نجي دوبا ايو جا حدود الجابر تقلي حدود الجا دوبيا جايبات شبري جون شبري جا جايبات حدود جاني تويدن لكنا فهمي تويدن لكنا براتي بوتا خنيفي كنا براتي خنا والله متي براتشو دي ني يو تويدا سويتي نما نغرت تويدن نخون تقوم مفاج أساس إنجا أقوم أغرتي عربني رسول عجا جوتو صلوات ربي السلام علي عربة تقوتو عربة دفج آفتا عربة خطوط تدب آفتا عربة مارين الدبافتا يجدرن دوبا توهيدا يجون قطقنا مغر مليسا قول جلنا موفو إيسا فتأمل هذا الكائن ميدو بيدنا قال الله شمبري تشغنا شمبرو أجايبا تناف رسولي صلوات ربي السلام عليه قتل هدود أجيزون الأرك هدهد أجيسون لنورك رسول الله صلى الله عليه وسلم شمبرجان شمبرجان هدهد كان أجيسون لنورك حرام دوبا قال نبي الله سليمان هاي أكسي ميلوغا دوبتة بخجيبة دوبتة سلالة ورقاتنا هو دوتي ورقاتنا فوديتي إسي انت لغرتي سبا تنغرتي تومن نغرتي بلقيسا جينزن توركيسا اسرائيليا بلقيسا جين انا دي سيات ورا كان قبو وركيسا اسرائيليا بلقيسا جانين يسيتي فوري جايس فننظر اصدقت ام كنت من الكاذبين نيل الله جي دغا دبتي بخيبه دبتي هاي اكسي شوف اكرن نمني ادبابه جوا نما خبره سفيدي ادوس فيدي ادو بدو نبي الله سليمان شمبري تشغرتي دعوة توحيد التيمة فننظر أصدقت أم كنت من الكاذبين جين نيلا اللي جين لغا دبتة الخجيبة دبتة سيقالو جرامي أتمونا ما جارتي تي أكنا سينجي ويتما سمي في تي جارتي إيختا لما جارسي خيبار أكنا تي تي تكاو جي دي ما سينجان وقما سنگرتي نايخي أوهو تيشي غلق جيتا خنقابن توي دي جون صفاتا مت يا اخواني توي دي جون تبيجدو ارانم لي توي دا بيغو
jabeenya qaba namni tawhiida beeku yaqiina qaba namni tawhiida beeku uma fedhe irraa udantaan qabu irra guddaa duba gartee namni kun tawhiida akkan barannee akka laayallaan beenee godhan addunyaan akkas goote sigara jiraame akka namni waan baranne akka namni tooyidan baranne akka namni garte tooyinni kun faxina si godha tooyinni faxina si godha waan deemu kana sirri beeyta waan deemu kana daftee hubatta irra guddaan shamarranii irra guddaan dargaggeessaa namni irra guddaan tooyida irraa waan beekuun qabu yaa ikhwaani waan beekuun qabu in beekan tooyida irraa uma takka hudhuudiin duuba rasuulli salawaatu rabbi salaamu alayhi ajjeechaa isaanii dhoorke hadiisa ayyaatti ergamaan rabbi salawaatu rabbi salaamu alayhi hudhuudiin ajjeesuu kana hadiisa sahihaa hadiisa riwaayaa ibnu maajaa irratti miti hudhuud sigalee raaj ajjeesuu dhoorke rasuulli salawaatu rabbi salaamu alayhi ni dhoorke miti isa jeesuu dhoorkaa hududiin ajjeesuu dhoorke rasuulli salawaatu rabbi salaamu alayhi hadiisa albaaniif sayya godhe riwaayaa innumaa jaati riwaayaa innumaa jaati tanaaf wallaahi tooyida arraan tana firqa adda addaa yahudaan ifumaa uumtee ifumaa risarchi gootee firqa amma biyya tana keessa jirtu cufa qorattee harkaa qabdi dila firqaa tana shi'a qabi kullaabiyyaa ashaayiraa maaturidiyyaa kullii dila kana firqaa isiin neetorkii isiin zaraggaate sigaru jiraame tanaafu nuti arraas boruus namni keenyaa hanga dandeenyu tooyida barsiisu tooyida gartee irra bahuuf tooyida irra bahuuf tooyida barachuu qabaa namni laa ilaaha illallaah awwalumaa tad'u wanni ati dura yaamtu yaa mu'aas yaman gizee dheeyxe laa ilaaha illallaa ta'uu qabaa je laa yallatti ummata yaamii je rasuulli salawaatu rabbi salaamu alayhi mu'aaziin dura laa yallatti yaame fain ajaabu yoo isaan laa yallaa fudhatanii salaanni akka isaan irra shanan yeroo shan gartee waajiba irratti zakaan akka isaan irra jiru tagartee tujjaara isaanii irraa fuudhanii miskiina isaaniitii deeffatamu laal zakaa guurii irraa fidi je hin jenneen ni nyaadha laa laa abadan laala shariaa islaamaa tana dura laa yallatti ummata yaamii laa ilaaha illallatti ummata yaamii